نوربخش ءَ گوشتگ کہ اے بدکاری ءَ یا اے کار ءَ نہ کنے، گڑا ترا ایف سی ءَ کیمپ گشکور لوٹگا انت، پرچا کہ تو سرمچارانی واسطہ سامان بروک و سرکنوکے۔ گڑا اے جنین ءَ بزگ ءَ گوشتگ کہ من ءَ گوں سرمچاراں گوں چے کارے، من وت یک ٹیچرے آں، من وانینگ ءَ آں، آ وَ کوہ ءَ آں، من جنینے آں، من چون کوہ ءَ شت کنیں؟ گوشتگ کہ نا، گڑا ما ترا ایف سی ءِ دست ءَ دیاں۔ ہمے وڑا آئی کزن ءِ گوشگ ءِ مطابق ءَ کہ مئے حال احوال بوتا، آ گوشی چد و ساری ہوں ہمے مئے گوہارک ءِ نجمہ بلوچ ءِ پتارا ہوں گشکور ءَ ایف سی کیمپ ءَ ساری ءَ ہوں لوٹائینگ و بازیں ہیلہ و بہاناں تھریٹ کنگ بوتا۔ نوں تربت سول سوسائٹی استیں آواران انتظامیہ ءَ را، آواران ڈسٹرکٹ پولیس ءَ را، آواران ضلع انتظامی لیویز ءِ سربراہ ءَ را، آواران ءِ استیں ڈی سی ءَ را، ناظم ءَ را 7 روچے الٹیمیٹم داں۔ 7 روچے توکا نوربخش ولد عبدالحق، سدیر ولد امام بخش، ولی ولد یوسف، اے سئے اگاں گرفتار نہ بوتاں، گڑا ما وتی آئندہ لائحہ عمل ءَ ترند کناں، گڑا گوں بلوچستان سول سوسائٹی ءِ سنگتانی گوما ننداں و آواران ءَ احتجاج کناں۔ آ احتجاج ءِ شکل مئے استیں شٹر ڈاؤن ءِ کالا بوت کت کناں، آ احتجاج ءِ شکل مئے استیں کراچی ٹو آواران ءِ کولواہ ءِ روڈ بلاکنگ ءِ شکل ءَ ہوں بوت کنت۔ البتہ ما 7 روچ الٹیمیٹم دیاں اور مرچی مئے سنگت آدا ایف I R ءَ ہمے سئیں ملزمانی نام ءَ درج کنگا آیاں اور ڈسٹرکٹ انتظامیہ، ڈی سی ءِ گوما، لیویز ءِ میجر ءِ گوما ما سختی ءَ گوں گوشاں کہ مئے سنگتانی ایف I R ءَ سئیں ملزمانی خلاف ءَ بزورے۔ اگاں شما اے سئیں ایف I R نہ کتاں، ایشاں گرفتار نہ کت، گڑا استیں ڈسٹرکٹ آواران ءَ ما پرامن احتجاج کنگ ءِ حق ءَ محفوظ مئے کرا، ما احتجاج کنیں۔ منت وار۔